مکمل تاں نہیں پڑھ سڳدا۔ جیڑھی پچھلے سال جملے نہیں پڑھے، کیسٹاں چیک کرے، انشاءاللہ جیڑھے رہ ڳئے نا جو پڑھنے۔ پہلا لفظ مصائب دا، 60 ہجری، کہ جو تہاݙا احساس ہے گرمی، پردہ دار، ہک سیکنڈ ضائع نہیں کیتا، نہ مزید کرنے۔ اڄ 8 ہے، کل 9 ہے۔ ہک ݙینہہ رہ ڳیا مظلوم دا۔ پہلے ٹھیک ہے یار، آواز گھٹ ݙتے نا، ٹھیک کر۔ کل ہک ہور ساؤنڈ اتھاں لاویں، مجمع زیادہ اتھاں ہور وچ، اتھاں درمیان وچ لا ݙیویں، خیر ہے۔ 60 ہجری، 28 رجب، جوانو، علی دی دھی جݙاں وطن چھوڑے نا، بھئی خبر ہر پردہ دار دو ݙے کے آہدی ہے، گھبراؤ نہیں، میݙا پرداں دا ضامن راضی نال پیا ویندا۔ اے ہݨ چلے، پہلے بند ہے۔ بڑی مہربانی۔ بالکل عباس پڑھنا ہے۔ ہݨ تھکو نہیں، انج نہ کرو نا۔ تھکیو اسیں ڈھیر ہے، میں 800 کلومیٹر سفر کردا۔ ݙوہیں بانی میݙے نال ڳن، پچھ گھنے، 800 کلومیٹر، 2 گھنٹے سمدے ہیں۔ تے تہاݙیاں دعاواں دا نتیجہ، بندہ ہی سفر کر کے جگرات وچ بندہ ٻول ہی نہیں سڳدا۔ حق تے ٻولے کرو یار۔ اے تہاݙیاں دعاواں دا نتیجہ ہے یا 12ویں امام دا ہتھ ہے؟ لالا، باب الحوائج پیا پڑھداں، سید ٻیٹھے یوم تی منگ گھنے، پن گھنے۔ ہر حاجت پوری تھیسی، کوئی بے اولاد ٻیٹھے، کوئی رزق واسطے سکدے، کوئی بیمار ہے، حلقہ حاجی ناصر عباس، سکندر خان کمبالا عباس دے بازوؤں دا صدقہ، مولا صحت ݙیوے۔ ہاں، میرے پیارے بھائی خاور عباس کوں مالک ماتمی ٻچڑا ݙیوے، سارے آمین آکھو۔ اچھا، سید علی رضا شاہ کوں مالک بیٹا ݙیوے۔ اڄ تاں ویسے پڑھنی، کوئی بے اولاد ہے، او پنین۔ چپ جو ٻیٹھے، ہائے نہیں وی کیتی، میں کیندا مصائب پیا پڑھداں، جیندے واسطے پاݨی گھنݨ ڳئے، اوندی عمر 6 مہینے۔ اے چلدا پیا یار، ساؤنڈ چیک کر یار۔ جیندا تیر توں قد، وت ݙیکھ لالا، بھائی جان، توجہ کرے، دعا کریسو۔ وت تہاݙا نصیب کیݙا چنڳا ہے، جیندا مصائب پیا پڑھداں۔ چلدا پئے؟ چلدا پئے؟ چل ٹھیک ہے۔ ݙوہیں باب الحوائج۔ اچھا، جیکوں لالا باب الحوائج دا نہیں پتہ، او تو شیعہ ہی نہیں۔ چھٹے، تہاݙا نام ہے کو نہیں آندا؟ ناں کی ہے تہاݙا؟ سید بادشاہ، بسم اللہ۔ ہاں، جیکوں باب الحوائج دا نہیں پتہ، او شیعہ ہی نہیں، او مجلس وچ نہ آوے۔ اے چپ ٻیٹھے ہو، باب الحوائج او ہے جیڑھا اللہ کول ہر دعا بنوا سڳدا ہے، جیڑھی شرعاً، یعنی نوں کھٹاؤ پچھوں۔ جیڑھی شریعت وچ بند تے چلدا پئے بھائی۔ جیڑھی اوکھی دعا ہے، جیڑھی کتھائیں قبول نہ تھیوی۔ گرمی ݙاڈھی ہے تے اللہ میاں آوݨا ہے، منت کریساں، زیادہ نہیں، گرمی بندے محسوس ہی کریندے، زیادہ 2 منٹ، 3 یا 5، بلکہ عدد ہے جناب عباس دا 7۔ اگر ٹائم بچی 7 منٹ تے کھڑ کے، رووݨ آوی یا نہ آوی، 7 منٹ گھڑی تے ݙیکھ کے کھڑا رہویں، پتر نہیں آندے سال پتر نہ ہووے، ٻیہے لا کے میݙا گریبان نپے۔ مگر اتھوں منگنا سید زادہ، ہاں، شیعہ ٻیٹھو جو سنی، میں نوکر ہاں، زندگی ہوئی، بس میں مختصر کراں۔ 6 مہینے جنگلاں دے سفر، کݙاں وطن چھٹے؟ سارے ای چنڈ والے چپ ہن۔ لالا عمران، 28 رجب، رجب نہیں ڳݨدے۔ رجب تاں گزر ڳیا نا رجب، ایویں نا چاچا؟ شعبان، رمضان، شوال، ذی القعد، ذی الحج، محرم۔ 6 مہینے کربلا، 2 محرم تک، 2 محرم کوں کربلا پہنچے نا۔ توں چپ ٻیٹھیں، تیکوں دھیاں پیاری ہن، میکوں پیاری ہن، شیعہ کوں پیاری ہن، سنیاں کوں پیاری ہن۔ جیں نبی دا کلمہ پڑھدیں، اوندیاں دھیاں 6 مہینے جنگلاں چ رلدیاں رہیاں۔ لالا صاحب، بڑی ہائے چا کر یار، تاں ہی رل ویسیں۔ بسم اللہ۔ نوکراں، نوکراں، لکھ واری آکھاں۔ کتنے مہینے؟ اچھا، جیڑھا بندہ ہݨ ہی ہائے نہ کرے، میݙا ہاں تاں ݙکھدے سیداں، صابر حسین شاہ دا خون ہے۔ درد وݙا لڳدے جیڑھا بندہ سامݨے ٻیٹھا ہووے تے ہائے نہ کرے، ہائے جنہاں نہیں کیتی، انہاں تے میݙا سوال بݨدا ہی نہیں، جنہاں ماتم کیتے تے ہائے وی چھت تک ڳئی ہے۔ جیڑھے چپ ٻیٹھے ہو، سنی ٻیٹھے ہو تے اپݨے علماء کول پچھائے، اے ایݙیاں وݙیاں پردہ دار، لالا جݙاں ماء دی قبر تے ونڄن ہا، اوں رات کوں ونڄن ہا جݙاں چن دی روشنی نہ ہووے ہا۔ انج ماتم کرنا جیویں سید ٻیٹھا کریندا ہے۔ اے ہتھ ہی نہیں تہاݙے ماتم واسطے یار۔ چھوٹے ٻچے میرو ݙکھائے۔ زندگی ہووے، نوکر ہاں، سادات دا نوکر، امتیاں دا نوکر، ساراں دا۔ لالا میرا اگر غصے چ ہوویں تاں میں سید ہاں، سلطان دا پتر ہاں۔ میں معذرت کرنا، اگر تیرے دل وچ ہووے نا ڳل، ختم۔ بلکہ سارے عزاداراں کول ڳل میں حق دی کریندا، او جیڑھے ہن نا سراف، جنہاں اسراف کوں سمجھیندے ہو، او حق والے میرے نال ہوندن۔ اے ڳلاں محسوس ہن، جیڑھا پڑھدے اوندی ذمہ واری ہے۔ ساݙا جنازہ پیا ہو جی بابا۔ ہائے۔ مولوی صاحب میرو ݙکھائے، توں ہی منگ پن۔ اوں رات کوں ونڄن ہا، جیں رات چن دی روشنی ہووے ہا، نہن ویندیاں۔ تساں چن کوں نہیں وے ݙیہدے۔ چلو ٻیا لفظ آ ڳئے، چاچا صفدر کے یاد کریسیں۔ سݨ ٻیل والے دی محنت، بلکہ پتوکی دور دور توں عزادار، پتوکی جو خرم بھائی ہوݨاں سارے آئے ودن، مولا انہاں دی نوکری قبول کرے، جتنے ٻیٹھے سارے ہتھ ٻنھ کے میݙے بابے دی محنت دا لفظ بھی آ ڳئے۔ پڑھاں پن کنے، دعا منگ ہی نہیں لفظ تے۔ ہݨ وت ݙیکھ، قسم ہے تیݙا پورا مجمع شیعہ سنی پورا سال دعا کریسی، ایݙا وزنی لفظ ہے۔ میݙا بابا پڑھدا 60 ہجری کوں وطن چھٹے، 6 مہینے، 2 محرم کوں ہن کربلا۔ میݙا بابا پڑھدا 2، 3، 4، 5، 6، 7 تک علی دی دھی نیندر کردی ہئی، عباس ہا۔ اڄے کنہاں کوں سمجھ نہیں آئی۔ اڳلا جملہ تاں سݨ تے برداشت ہی نہیں کرنا۔ میݙا بابا پڑھدا 10ویں دی رات تک ہی نہیں ستی، 10ویں دی رات نہیں ستیاں۔ 10ویں دی رات توں گھن کے ہݨ لفظ سݨائے جنہاں ہائے نہیں کیتی، توجہ کرائے تے لفظ دا زبانی نصیب ہوئی وزن کرائے۔ میݙا بابا پڑھدا علی دی دھی سال، بلکہ 1.75 سالاں بعد، بلکہ کربلا توں ڳݨو نا، کربلا توں قافلہ ٹرے نا۔ یار تاریخ دان ٻیٹھے تہاکوں پتہ ہی نہیں، وت اتھوں تاں ݙکھ لڳدا ہے۔ اے کربلا 12 کوں یا 11 کوں قافلہ کݙے ڳئے؟ ٻولو سارے میݙے نال۔ او سیدو ٻولو جیڑھے سید ٻیٹھے ہو۔ اے قافلہ تہاݙیاں ݙاݙیاں قید ہو کے کتھاں؟ وچ جیڑھے شہر ہن میں ڳݨدے نہ، ٹائم لڳا ویسی۔ ہݨ لفظ سݨے، سید آہدا مصلے تے دعا کرسیں۔ یعنی کہ عباس تے جیڑھے چپ ٻیٹھے ہو، میں آہدا عباس تے ہر دعا قبول ایں واسطے تھیندی ہے جو علی دی دھی کوں ماݨ ہئی۔ سنیاں دی دعا ڈھیر قبول تھیندی ہے۔ 12 محرم کول گھن کے شام سال زندان او ہا جیندی چھت کوئی نہیں۔ تساں ہائے نہیں کیتی جواناں۔ سال زندان او ہا جیندی، ٻولو، چھت کوئی نہیں۔ سال دے بعد وت 1.75 سالاں بعد ولیے، او جیڑھا تساں چیلا منیندے ہو، محمل آلا، ہیں؟ ولیے مدینے۔ ہݨ سݨدا، کربلا کول گھن کے شام تک عباس تے ایݙے ماݨ ہس، نہیں ستی۔ زندگی توں قدر کریندا ٻیٹھے ہیں۔ وت قیداں چھٹ ڳئین مدینے، ٻولو، نہیں ستی۔ وت مدینے چوں شام۔ نہیں، تھکے ٻیٹھن۔ کݙاں ستی ہے؟ مدینے توں گھن کے وت شام۔ میݙا بابا پڑھدا شام دے پہنچݨ تک، شہادت تک۔ میݙا بابا پڑھدا وت ستی ہے علی دی دھی عباس دی شہادت توں بعد، تاں وت قبر اچ ونڄ ستی ہے۔ ہݨ آپ اندازہ کر چا ذہن اچ، وت دل آکھی تاں ہائے کریں۔ مولا عبداللہ ڳئے، سجاد پتر، تیݙی پھپھی نہیں ستی۔ نہ بہو پیا۔ ہائے۔ میݙی جان گھر آ کے دھیاں کول وی نہیں ستی۔ ہائے، ہائے، ہائے۔ بے تحاشا تھی کے اٹھے۔ جناب عبداللہ ڳئے، شام دا مہاری، باقر دا بابا، توں امام ہیں، میݙیاں دھیاں پریشان ہن، تیݙی پھپھی کوں نیندر نہیں آندی۔ پتھر دا جگر تاں قابو کر، سجاد دی رت ودھ ڳئی ہے۔ ݙاڑھی چم کے آہدے، چاچا عبداللہ، او کیویں سمے جیندی چادر لٹی ڳئی ہے؟ او کیویں سمے جیڑھے شرابیاں دے نروا۔ چاچا شکر کر توں نال جو ناویں۔ تیݙے سوال دا جواب سجاد آہدے، ماتم کریندا۔ زندگی ہووے، چھوٹے ٻچاں کوں روندا ݙیکھ۔ مکاواں، لمبا نہیں پڑھدا، ختم۔ ݙکھ اتنے، محنت اتنی ہے۔ چلو میں 40 منٹ دا مضمون اتھی چھوڑینا۔ ݙاہویں دا ݙینہہ سر ݙوپہراں تے ہے۔ ٻولو اڄ کیا ہے؟ 8 ہے۔ کل، پرسوں، زندگی ہووے جوان، مولا تیکوں رنگ لاوے، توجہ کریں۔ اے ݙاہویں دا ݙینہہ ایویں سر تے آئے۔ میں محنت کرنی تے رووݨے۔ عباس بھائی جان ایویں اپݨے انوں خیمے اے قنات ہے۔ پر نقشہ تاں بݨا کھڑا ہے۔ اے کیندا خیمہ ہے؟ ٻولو، سید ہیوے یار، نہیں وے ڄاݨدے؟ خیمہ فضل دی ماں دا۔ اے جے تساں ٻچے روندے ٻیٹھے ہو، تہاݙے سدھے لڳے روون یا نہ روون۔ کیندا خیمہ؟ ٻولو ٻچے، فضل دی ماں دا۔ جناب عباس دا حرم، اے خیمے، اے قنات ہے۔ ایویں عباس ٹردا آندے۔ اے خیمے ماں پتر نال، سیݨ لبابہ خاتون، چھوٹے ٻچے تہاݙیاں زندگیاں ہوون۔ لفظ ہݨ تہاݙے سدھا کہ جیڑھے 5، 6 سال دے ٻیٹھے ہو۔ علی دی نونہہ آہدی ٻیٹھی ہے، فضل۔ جی اماں۔ میرا لال، میدان اچ بھڄدا ونڄ، دیر نہ لاویں، بھاویں کہیں دشمن کول پچھݨا پووی، نجف دا راہ پچھ۔ اے توڑ تک ہے، اے توڑ تک۔ تہاکوں سمجھ آندی پئی ہے؟ میں نوکر ہاں، لکھ بڑی مہربانی، ہتھ کھڑا کیتا وے نا، بڑی مہربانی۔ ہݨ اڳلا لفظ سݨو، بھاویں کہیں، ٻولے کرو۔ عادل بھائی نہ کو عادت ہی بݨ، ٻولے نا، عبادت ہے۔ کیا آکھیا اس؟ دشمن کول پچھݨا پووی، نجف دا راہ پچھا۔ بھائی جان، ایہا ڳالھ سݨ کے جناب عباس دے قدم رک ڳئے، اڳاں نہیں ڳیا، دوبارہ اپݨے خیمے داخل تھی۔ کیندا خیمہ؟ فضل دی ماں دا۔ اے چھوٹے ٻچے، تہاݙیاں زندگیاں ہوون، پیو ماں کوں نصیب ہووو، میݙی زندگی تہاکوں لڳ ونڄے، پیارے ہو تساں۔ توجہ کرائے۔ فضل اٹھے جو میں میدان ونڄاں۔ جناب عباس فرمیندے، فضل۔ جی بابا۔ میݙا لال، ماں دا آکھا منݨا حکم خدا۔ ماں دا آکھا بے شک من، مگر 2 منٹ رک، میں تیݙی ماں دا ہی حاکم ہاں۔ سݨدے ٻیٹھے ہو نا؟ زوجہ محکوم ہوندی ہے نا۔ میں حاکم، اتھیں 2 منٹ رک، انہاں قدماں تے۔ لفظ ہک پہاڑ توں گھٹ نہیں، تے میں کافی چھڑیندا وینداں۔ جھولی ودا پن۔ فرمیندن، میں تیݙی ماں نال، سݨاواں جیڑھی ڳالھ کیتی عباس؟ ٻولو، تساں ٻول پو، پچھلے نہیں ٻولیندے لالا۔ جناب عباس فضل دی ماں دو ݙیکھ کے فرمیندن، فضل دی ماں، اڄاں تاں میں جیندا کھڑاں۔ میݙی زندگی چ میݙے جیندے تیکوں نجف دے راہ پچھݨ دی کیڑھی ضرورت ہے؟ میں جینداں۔ آہدی، فضل دا بابا، چلو توں انصاف کر، توں ایں علی دی شبیہ، توں ایں علی دی تصویر۔ او جیڑھے ٻڈھڑے دھیاں آلے ٻیٹھے ہو، تہاݙی سیݨ آہدی، فضل دا بابا، دھیاں دے ݙو دروازے۔ کتنے سیدزادہ؟ مولا، ہاں، بڑی مہربانی، غیرت مند عزادار ٻیٹھے ہو، سید ٻیٹھے ہو، امتی۔ دھیاں دے ہوندن چھڑے، ایں دنیا تے آوین، پردیسی ہوندیاں دھیاں، ماݨ دے ماݨ، سمجھیندے ہو؟ جتھوں امید، دھیاں دے دو دروازے، یا پیکا دروازہ یا ساورا دروازہ۔ میں تاں واتی تیݙی لڄ رکھی ہے، میں اپݨے پیکاں دے دروازے دا رستہ پچھیا ہی نہیں۔ ویساں تیݙے بابے کول، گلہ ݙیساں۔ کیڑھا گلہ؟ گلہ ݙیساں، پہلے میݙے سوال دا جواب ݙے۔ سیدہ دے کر سوال۔ آہدی، فضل دا بابا، اے میکوں ݙسا، لالا میݙو ݙیکھیں، میکوں ݙسا، اے جیڑھا دریا چلدا پئے یا سمندر یا قیامت تک اے پاݨی چلݨا ہے، اے ملکیت کیندی ہے؟ لالا سفیر توجہ کرے، نیاز حسین۔ تھوڑے بندے ٻیٹھے میں ݙیہدا پیاں جنہاں ہائے نہیں کیتی، یا جیڑھے ہالے نہیں وے جنہاں ماتم نہیں کیتی۔ توجہ کرو، علماء شیعہ سنی دے ڄاݨدن۔ جناب عباس فرمیندے، توں ہی ڄاݨدیں، میں وی ڄاݨداں۔ توجہ کر، ایکوں میݙو ݙیکھ یار، میکوں خار، ایکوں میݙو ݙیکھ یار، میݙو ݙیکھ یار، میݙو ݙیکھ یار۔ فرنٹ تے ٻہہ کے توں ٻالاں توں ݙیندے، خدا دا بندہ۔ توجہ کریں۔ جناب عباس فرمیندے، توں ہی ڄاݨدیں، زمانہ ہی ڄاݨدے، ملکیت حسین دی ماں دی۔ جیڑھا چپ کر ڳئے، اوندا بخت ہی سم ڳئے۔ ملکیت، ٻولو، ٻال ہائے کر کے روندے، وݙے وݙے جیڑھے چپ ٻیٹھے ہو، جھولی ودھا پن، باب الحوائج کھڑا پڑھدا۔ ملکیت سمندر، نہریں، پوری کائنات تے جیڑھا پاݨی چلدا پئے۔ ماتم چا کریں، ملکیت حسین دی ماں دی، ایویں ہتھ ٻنھ کے آہدی، میݙا سوال تاں مک ڳئے، میݙے سوال دا جواب ݙے، تسیاں کیندیاں تھیاں؟ زندگی ہووی، مولا رنگ لاوی۔ جی بابا۔ او پچھلے عزادار، ٹھیک ہے، روندے ٻیٹھے ہو۔ میݙے تے کوئی احسان نہیں، علی دی دھی کول پن یا حسین دی زخمی ماں کول پن، جیڑھی اپݨے ہتھاں نال ایندے چولے سی کے دھیاں کوں ݙے ڳئی۔ نوکر ہاں لکھ وار۔ جی ول پڑھاں۔ عباس دے ملکیت۔ ٻولو۔ آہدی میݙا سوال تاں مک ڳئے۔ میݙا سوال۔ آہدی فضل دا بابا، اے وت ملکیت حسین دی ماں دی، تے توں جرنیل ہیں، تیݙے سہارے تے انہاں وطن چھوڑائے۔ لالا میݙا ݙکھائے، توں جرنیل ہیں، توں میکوں جواب ݙے، میݙا ایہو سوال ہے، تسیاں کیندیاں تھیاں؟ سمجھ ڳئے ہو نا؟ ایں واسطے نجف دا راہ پچھیم، سدھا ویساں نجف۔ تیݙے بابے دا سلام، سلام توں بعد میں ایویں تیݙے بابے دی مزار کوں ڳل لیساں۔ اے لفظ ٻہوں ݙکھا ہے۔ پیشانی رکھساں، گلہ تیݙا ݙیساں۔ تیݙیاں شکلاں آلا جیندا کھڑے، واہندے دریا دی مݨ تے تیݙیاں دھیاں تسیاں ٻیٹھیاں۔ وسدے رہو۔ فضل دا بابا جیڑھے دو پہر میݙے نال گزرین، اے قیامت توں گھٹ نہیں۔ کیویں فضل دی ماں آہدی، فضل دا بابا 5 منٹ پہلے آویں ہا، اکھیں نال ݙیکھیں ہا۔ ہݨ پتر پن گھنے، 5 منٹ پہلے آویں ہا۔ کیویں فضل دی ماں؟ سردار حسین دی دھی چار دفعہ آئی ہے خالی جام چا کے۔ ایں لفظ تے تھوڑے بندہ ہائے کیتی ہے۔ غربت کھڑا پڑھدا۔ نوکر ہاں، تیݙے بابے دے درجات بلند ہوون۔ چوہدری عابد صاحب دے، تہاݙے زندگی ہوون، بھراواں دی توجہ کرے۔ جی۔ ہائے۔ زندگی ہووی سید آہدا۔ سید پیا آہدے علی دیاں دھیاں کوں۔ اے تاں علی دی پوتری ہے، اے تاں حسین دی دھی ہے، او وݙیاں پردہ دار۔ اب تے سکینہ کوں کیݙا ماݨ آ۔ فضل دا بابا چار دفعہ تیݙا پچھݨ آئی ہے، میں خالی ولائے۔ میݙا ہاں ݙکھا ہے، میں اوکوں خالی ولائے۔ آہدی فضل دا بابا وت پنجویں دفعہ میں ݙٹھا ہے، خالی، میݙو ݙیکھیں یار، خالی جام چائی آندی ہئی۔ میں ٹائم ݙٹھا ہے، نماز the time نہیں۔ میں قرآن کھولا ہے، اس توں وݙا مصائب ہی کوئی نہیں۔ میں پہلا سپارہ شروع کیتا ہے، ایویں سامݨے آ کے چپ کر کے کھڑ ڳئی ہے۔ میں ݙوجھا پڑھا ہے، چپ کر کے کھڑی رہی ہے۔ میں تریجھا، چوتھا، پنجواں، چھیواں، ستواں۔ فضل دا بابا میں اچانک ݙٹھا ہے، کہیں ویلے سڄا پیر چیندی ہئی۔ رو ڳن، محرم مک ڳئی ہئی۔ اڄ 8 ہے، کل ہک ݙینہہ دا مہمان ہے زینب دا ویر۔ نہیں مک ڳیا، توں تاں روندا ٻیٹھیں، جیڑھے چپ ٻیٹھن۔ اے ݙینہہ وت پتہ نہیں سال اچ آون یا نہ آون ساݙے نصیب اچ۔ کل دا ہی نہیں پتہ۔ ولا پڑھاں، نوکر ہاں۔ آہدی فضل دا بابا، کہیں ویلے سڄا پیر، کہیں ویلے کھٻا پیر۔ زندگی ہووی۔ لکھ واری آکھوں، اڳاں سݨو، میں تاں بچ کے آکھساں، جملے اڳاں ٻہوں زیادہ ہن۔ فضل دا بابا، جیڑھے ٹائم میں 11 سپارہ پڑھݨ لڳی ہاں نا، اے لفظ پچھلا نالوں ݙکھ ہے۔ جݙاں میں 11 سپارہ شروع کیتا ہے، میݙے نال نہیں ٻولی، ایویں آسمان دو ݙٹھا ہے، ٹھڈا ساہ بھر کے آہدی، میݙا اللہ سچ آہدن، شالا غریب کوئی نہ ہووے۔ جئیں اڄاں ہائے نہیں کیتی، او کتھاں ونڄ روسی؟ نوکر ہاں۔ جی بابا، نوکر ہاں، پتراں دی زندگی ہووی۔ تساں تاں ہݨے نال مرݨ لڳ ڳئے ہو یار۔ میں ٻہوں پڑھݨے اڄاں نیاز حسین، توجہ کر۔ سچ آہدن شالا غریب، ٻولو، کوئی نہ ہووے۔ جݙاں غربت آ ونڄے، کوئی رشتہ دار، کوئی سڄݨ نہیں ہوندا۔ او بے اولاد پن گھنائے، ایہے ڳلاں پئیاں ہوندیاں ہن، یا وت خیمہ دے دروازے تے ہکل ہے، چاچی۔ زندگی ہووی، جنہاں قدر کیتی ہے یار لفظ دی۔ ہائے، وت آہداں جیڑھے نیوے رلے، کئیں پچھا ہے؟ سکینہ۔ کہیں دے کول پچھا ہے؟ چاچی کول پچھا، چاچی، اڄاں چاچا نہیں آیا؟ لالا خاور پچھا تاں چاچی کول ہس نا۔ جتنے ٻیٹھے ہو شیعہ سنی، سیدزادہ، کہیں دے کول پچھا ہس؟ ٻولو، ٻولو، چاچی کول پچھا، چاچی کول ہس، چاچے دا۔ مگر چاچا ایویں آئے جیویں جھک توں پاݨی آندا ہے۔ ݙوہیں ہتھ، ہݨ ݙیکھ وفا ݙیکھ نا، ام البنین جیہاں ماواں ہوون تاں پتر عباس نے۔ ݙوہیں ہتھ قدماں تے رکھ کے آہدے، سردار دی دھی، نوکر حاضر ہے۔ چاچے دو ݙیکھ کے آہدے، چاچا، سرداراں تے نوکراں آلے دعوے ختم، پاݨی اوں ویلے گھنسیں جݙاں اصغر مر ویسی۔ ایں لفظ تے زیادہ رووݨا ہئی۔ اڄ مصائب ہی تاں پاݨی دے نا۔ آہدی اے، چاچا، پاݨی اوں ویلے گھنسیں جݙاں میݙا 6 مہینہ دا بھرا مر ویسی۔ چلو ٻیا لفظ آکھی ونڄاں، بے اولاد، ذاکری ناز نہیں، عباس تے ناز اے، اوندی وفا تے ناز اے، یا انہاں دے ݙکھاں تے ناز اے۔ پتر نہیں پن، بھاویں 20 سال تھی ڳئے نہیں، اڄ 1.5 لکھاں دے سال پتر نہ ہووے، منگ اتھوں نا، اتھوں منگ عباس تے سکینہ تے اصغر دا صدقہ، دعا قبول تھیسی۔ شیعہ ٻیٹھے ہو، سنی، یا نیٹ چلدا پئے دنیا چ کہیں کونے تے عزادار، یا کوئی میݙا سنی بھرا بے اولاد اے، پن گھنے۔ لفظ آکھاں غربت دا، حسین دی دھی کتنی غربت۔ چاچے کوں ݙسی، آہدی اے، چاچا، ساہ کڈھ گھنو۔ آہدی اے، چاچا، میکوں مشکاں نہیں چاہیدیاں، میکوں مشکاں نہیں۔ اے انہاں دے حصے دا لفظ ہے، ہائے تساں ہی کرنی ہے، اشارہ میں کرنا ہے۔ آہدی اے، چاچا، اتنا پاݨی گھدی آ، میݙیاں ترائے انگلیں پس پوون۔ میں اصغر دے ہونٹھاں تے لاواں، نوکرا، متاں اصغر اکھ کھلیندا ہووے۔ سردار دی دھی، توں کیا سمجھی کھڑی؟ عباس آکھے معصومہ کوں، ساہ کڈھو، تھوڑا ساہ کڈھو، میں کڈھ گھناں۔ لفظ یاد رکھے، اتھوں میں شروع کریندا۔ عباس آہدے، سردار دی دھی۔ لالا خاور، ایسا لفظ ہے، کار اچ ہی روسیں، گھر ہی روسیں، جیڑھے عزادار مخلص روسیں، مصلے تے روسیں۔ لفظ بڑا درد آلے، توجہ کرے۔ جناب عباس فرمیندے، سردار دی دھی، توں کیا سمجھی کھڑی؟ میں اپݨی مرضی نال جیندا کھڑاں؟ سمجھا کے کوئی پڑھے تاں بندے ڳلیاں چ ہی روندن۔ جنہاں اڄاں ہائے نہیں کیتی تاں توجہ نہیں ضروری۔ ذاکر سخت پڑھے، عریان پڑھے تاں روندے ہو۔ سادے لفظاں چ اے پہاڑ توں ودھنی، لفظ چاچا صفدر یاد رکھیں، مصلے تے دعا کرسیں۔ عباس آہدے، توں کیا سمجھی کھڑی میں اپݨی، ٻول پوو یار۔ چلو، سستی لے ویسی ذہن آلی، ٻولیسو تاں اڳلا لفظ ذہن اچ آ ویسی۔ لالا سلام کیا آکھیس؟ توں کیا سمجھی کھڑی میں اپݨی مرضی نال جیندا کھڑاں؟ فرمیندن، زندگی موت اللہ دے وس، اللہ توں بعد تیݙے بابے حسین دے قدماں چ یا ہتھاں چ، او امام ہے یا اللہ۔ ہݨ توجہ کریں، لفظ پیا آہداں۔ جناب عباس فرمیندے، جے سچ پچھدیں، جیڑھے جوان ٻیٹھے اکبر دے نوکر، ہݨ تھکے نہیں، سینہ پیارا نہ کرے، میں تیکوں ساہ کڈھوا کے دے، لالا توجہ کرے۔ جناب عباس فرمیندے، جے سچ پچھدیں، اے زندگی میکوں ٹائم دی چنڳی نہیں لڳدی، جیڑھے ٹائم دی اکبر کوں برچھی لڳ ڳئی ہے۔ ٻال ݙیکھ ہتھ ٻدھیندا ٻیٹھے۔ اکبر توں بعد میݙا جیوݨ کوڑ اے۔ بڑے حوصلے تے کوئی بڑے وݙے جگرے والا بندہ جاں ہائے نہیں کیتی۔ ہیں؟ بلکہ اوندا لوہے دا دل ہی، لوہے دا نہیں، پتھر دا، جاں ہݨ ہائے نہیں کیتی۔ اکبر توں بعد، ٻولو، لفظ تاں آکھو چا۔ ہاں جی، آکھاں دھوتی ݙیو۔ اتھے ٹائم ٹیبل ہے کہ امام حسین دی حرم وچوں ٹائم ݙسدا کہ فلانا جوان شہید ہو ڳیا۔ اچھا، ہوندے اتھے بالکل۔ ایویں ہوندے، ݙس ویندے واقعی۔ جس ویلے سرکار عباس دا اعلان ہوندا، اڄ وی چار چفیروں آواز آندی، مارو، ہݨ انہاں دا کوئی نہیں۔ سݨائے وے لالا سلام پیا آہدے، جیڑھے ٹائم عباس دی شہادت the time آندا نا، اتھاں اعلان تھیندا ہے، انہاں کوں مارو، انہاں دا کوئی نہیں بچ ڳیا۔ جئیں جرنیل دے سہارے تے انہاں مدینہ چھوڑے، اوندے بازو قلم۔ عباس ٹر ڳیا ہے۔ زندگی ہووی۔ ہݨ لفظ یاد ہے نا، اے زندگی میکوں ٹائم دی، بڑی مہربانی۔ فرمیندن، سردار دی دھی، اجازت توں گھن ݙے۔ وت پچھلے لفظ ٻہوں قیمتی لفظ آ ڳئے۔ اجازت، ٻولو، اجازت نہیں ٻولیسو تو میں نہیں، میں تہاݙے واسطے محنت کراں، تساں اتنے نفیس ہو یار۔ علی دیاں دھیاں توں اساں ڈھیر نفیس ہیں، عباس توں ڈھیر نفیس ہیں، وت انہوں نوکر ہیں اساں دے۔ لفظ سݨ، فرمیندن سردار دی دھی، اجازت توں گھن ݙے۔ تو ایں بھائی توں گھن کے آخری عزادار تک ہائے کر چھوڑے، اجازت بابے کول توں گھن ݙے، نوکر دا ہک وعدہ ای، پاݨی آسی تاں میں آساں۔ پاݨی نہ آیا، نوکراں، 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 مخلص عزادار، لکھ واری آکھاں۔ اوئی چنڈ آلے، پاݨی نہ آیا تاں میں خیمے، ٻول پو۔ ذاکراں the list ناں لکھوا، 12ویں کول ونڄݨی، اتھاں نہیں مکݨی۔ نہ اسلم کول لاوݨی ہے، نہ لالے کول، نہ بانی کول، 12ویں کول ویسی۔ ہائے کریسیں، ذاکر ݙو لسٹاں بݨدیاں، ذاکرین ماتمیاں دی تے رووݨ آلیاں دیاں۔ ݙوجھی لسٹ ناں لکھاوݨے تاں ٻولا کر، پاݨی نہ آیا تے نوکر دا وعدہ ای، میں خیمے نہیں آوݨا۔ مشاکی پوا۔ او جوان عباس دے نوکر، معصومہ دی غربت سݨݨ والے، زندگی ہووی لالا، فرمیندن مشاکی پوا۔ اجازت ای کیندے کول گھندے، ٻولو۔ انہاں کوں پتہ لڳن، کیندے کول، ٻولو یار۔ بابے حسین کول اجازت گھندے، میکوں اجازت نہیں ݙیندا۔ ترائے ڳلاں کردا ہے۔ کتنیاں؟ لالا خاور، بڑے بڑے ذاکراں کوں سݨدے ہیں، میݙے بابے دی محنت سݨ۔ فرمیندن، جݙیں اجازت منگاں، کتنیاں ڳلاں؟ تن۔ ایں تن ڳلاں دی سمجھ آئی، واتی گھر تک روسیں۔ دعا جیڑھی اوکھی منگ گھنے۔ پہلی ڳل کریندے، عباس توں جیندا ہیں تاں میݙی کمر مضبوط ہے۔ جنہاں ہائے نہیں کیتی، تہاݙے بھرا کوئی نہیں۔ بھرا 18 سالاں دا ہووے، بھرا 40 سال دا ہووے، بھرا 90 سال دا ہووے، جݙاں بھرا ایں دنیا کوں چھوڑ کے قبر وچ ویندا پیا ہووے، ٻیا جوان ہووے، اوندے ہتھ کمر تے آ ویندن۔ پہلی ڳل سݨ، ہݨ پن انہاں لفظاں تے پن نوکراں۔ پہلی ڳل تیݙا بابا مظلوم کریندے، عباس، توں جیندیں، لالا میݙو ݙکھائے، توں جیندیں، میݙی ٻول پوو، سارے ٻولو یار، عادت بݨاؤ، توں جیندیں، کون پیا تے انہاں ٻچاں کوں پتہ لڳے نا، حسین آہدا، عباس، توں جیندیں، میݙی کمر مضبوط۔ ݙوجھی ڳل کریندے، عباس، توں جیندیں تاں زینب دا حوصلہ بلند۔ توں جیندیں میݙیاں بھیݨاں دے حوصلے بلند، پردہ داراں دے حوصلے بلند، توں انہاں دا ماݨ ہیں۔ تریجھی کراں ڳل، چٹے کپڑاں والا کراں۔ تریجھی ڳل کریندے، آپ ہی روندے، میکوں رڄ رڄ رویندے، میکوں آہدے، عباس، توں جیندیں، کربلا دی جنگ جنگ ہے۔ عباس، جݙاں توں ٹر ویسیں، جنگ نہیں، وت لٹ پئے ویسی۔ کوئی کمینہ میݙیاں دھیاں دے در پیا لٹیندا ہوسی، رووݨ نہیں آندا۔ کوئی کمینہ میݙیاں دھیاں دیاں چادراں، کوئی کمینہ میݙیاں دھیاں دے ݙاج۔ اجازت نہیں ݙیندا، اجازت گھنے۔ اے میݙا پیو اے لفظ ساکوں ݙے ڳیو، آہدا اے نہیں کہ شبیہ آون تاں مومن روون۔ ذاکر آسرا کہندے نے بھئی شبیہ آوے 2 منٹ پٹوا کے لڳا۔ نہ، میݙا بابا تاں پورا گلدستہ سݨا، ݙکھ سݨا۔ چاچا صفدر، بڑے بڑے ذاکراں کوں سݨے، میݙے بابے کوں دعا کیتی کر۔ میݙا بابا 28 صفر دیاں مجلساں ودیاں ہوندیاں، توں سݨا ہوسی۔ جݙاں امام حسن دا جنازہ پڑھن، او آہدن، اڄاں شبیہ نہیں آݨنی، پہلے میں سید دی غربت انہاں کوں رویساں، وت ماتم کرویساں، وت شبیہ آسی۔ میݙا بابا آہدا ہے حسین دی قبر دے اتے، میݙا بابا آہدا میں شبیہاں دے آسرے تے پڑھݨ والا ذاکر نہیں۔ انہاں کوں پتہ تاں لڳے انہاں دا خرچ کتنا تھیا ہے۔ زندگی دا کوئی پتہ، بندے اونویں اوٹنگ تے ویندن، ہیں، سیر کرݨ ویندن، 5، 5 گھنٹے نہیں ولدے، خیر 10 منٹ لیٹ ویسیں، اے زندگی توں وکھرئی۔ اتھاں جیڑھا ٻہسیں تیݙی زندگی توں کٹیج ویندا ہے، اے ٹائم حسین دے کھاتے چ ویندا ہے۔ لالا اسلم ادھا مجمع نہیں ٻولا۔ کتنی ودنی میں ڳل کیتی، تیݙی زندگی چ اے ٹائم نہیں۔ کیوں نہیں؟ جو علی دیاں دھیاں تہاکوں دعا کریندیاں۔ جنہاں ہائے نہیں کیتی، تہاݙی زندگی اتھوں کٹیج ویندی تے ودھ کیوں ویندی ہے؟ حسین دی زخمی ماں۔ جو تساں میݙے مظلوم ٻچڑے حسین دے پتراں کوں روندے ہو، بھراواں کوں روندے ہو، مہماناں کوں روندے ہو، جئیں ہائے نہیں کیتی، نبی دی زخمی دھی وݙی دعا کریندی ہے، میݙی زینب دی چادر کوں روندے ہو۔ مشاکی بابا ہݨ لفظ یاد ہے نا؟ ٻیا لفظ سݨاواں؟ اے سادہ، کہ جو بابے نے عریان کݙاں نہیں پڑھا، بالکل سادی ذاکر، توجہ کرے، خاص طور سنی بھراؤ، تہاݙے واسطے لفظ۔ بزرگ ٻیٹھے دعا کریسی، زندگی دراز ہووے۔ دعا منگی کرو عزت دار بندے واسطے۔ اللہ پیا آہدے قرآن وچ، میں آپوں نہ کھڑا آہدا، نہ میں خوشامدی ہاں، نہ میݙا پیو خوشامدی، تساں پڑھے لکھے ٻیٹھے ہو۔ اللہ قرآن وچ پیا آہدے، جیکوں میں عزت ݙیواں، اوندی کر جو عزت ݙیوݨ والا میں اللہ ہاں۔ توجہ، لفظ آکھاں، ساہ کڈھسو تاں میں پڑھساں۔ اڳلا لفظ، بھاویں گھنٹہ روندا رہیں نا، وت وی گھٹ ہے۔ سارا ݙینہہ روندا رہیں، لفظ تے لفظ سادے۔ لالا، لفظ ٻہوں ݙکھے تے درداں والا۔ پڑھاں، جناب عباس سردار حسین دی دھی کوں کیڑھی ڳالھ کیتی ہے؟ سردار دی دھی، ہک نوکر نال ٻیا وعدہ کر۔ چاچا کیڑھا وعدہ؟ وعدہ اے کر، جیڑھے ٹائم تیݙا بابا میکوں میدان دو ٹورے۔ سید میݙو ݙیکھ یار۔ جیڑھے ٹائم تیݙا بابا میکوں میدان دو ٹورے، توں وعدہ کر، تیݙا بابا میݙو ݙیکھ کے رووے نہ۔ تیݙے بابے دا رووݨا میݙے توں برداشت۔ جی۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اللہ مان۔ چلو اڳے ناراض کوئی تھی ڳئے نا، میں سید ہے، میݙا حق بݨدا، میݙا خون ہے، میکوں آکھے توں انت مجلس سݨ۔ ٻالاں کجھ نہ آکھ، مجلس سݨ۔ لفظ بڑا ݙکھا آکھیس۔ فرمیندن اگر تیݙا بابا رو پیا، میں میدان ونڄݨ توں پہلے میں اتھائیں خیمے مر ویساں۔ اے تیݙے حصے دا لفظ ہے، جتھاں پڑھساں تیݙا ناں چیساں۔ اگر تیݙا بابا رو پیا، میں مرݨ توں پہلے، آکھو چا، آکھو چا، جیڑھے ہتھ ٻدھی ٻیٹھے ہو، تساں کیا رووݨے؟ تیݙا بابا رو پیا، میں مرݨ توں پہلے، آکھو سارے یار، میں مرݨ توں پہلے میں مر ویساں۔ اجازت گھن ݙے، مشاکی پوا۔ توجہ، کیا آکھیس؟ اجازت گھن ݙے۔ جی بابا، مشاکی پوا۔ آہدی چاچا، میں مشا کیویں پواواں؟ اے وت پچھلے لفظاں نالوں ڈھیر ݙکھے لفظ آ ڳئے۔ آہدی چاچا تیݙا قد بلند ہے۔ چاچا جیڑھے تاریخ لے واسطے ٻہوں طولانی قد ہے نا عباس دا۔ ہیں، ٻہوں وزنی قد ہے۔ تیݙا قد بلند، میݙا قد چھوٹا۔ لفظ یاد ہے، میں پہلی مجلس ݙسا جنہاں تیاری پڑھی ہے، ام البنین جئیاں ماواں ہوون اسلم، پتر عباس جئیں۔ آہدی چاچا تیݙا قد بلند، میݙا قد چھوٹا۔ میں مشا کیویں پواواں؟ ہݨ تھکا ٻیٹھے، میں پتہ لڳ، ساݙا تے زندگی دا تجربہ ہے، دنیا چ پڑھدا کو نہیں پتہ کتنی تیری توجہ ہے، کتنی نہیں۔ ہݨ تیݙے ساہ مکدے ویندن، میں محنت کرنی ہے، توجہ کریں۔ جݙاں آکھیس تاں میں تیکوں مشا کیویں پواواں، میݙا قد بلند، تیݙا قد چھوٹا۔ جیڑھے عباس دے نوکر ٻیٹھے ہو، میں سمیت۔ جناب عباس فرمیندے، گھبراندی کیوں ہیں؟ مشک توں چا، جھکݨ دے طریقے ماں ݙسن۔ اتنا جھکا ہے ام البنین دا پتر جوان، او 30، 32 سالاں دے سید ٻیٹھے ہو جا امتی۔ میݙو ݙیکھیں، اتنا جھکا ہے، اتنا جھکا ہے، اتنا جتھاں حسین دی دھی دے پیر ہن، عباس سر رکھا ہے۔ سکینہ مشک پئی پویندی ہئی، خیمہ دے دروازے تے حسین آ ڳئے۔ سکینہ، اڄاں چاچے کوں مشک نہ پواویں، پہلے بابے نال فیصلہ کر، نہ کرو، پراں کر توں، بابے نال فیصلہ کر۔ اے کیا کردی پئیں؟ بابا چاچے کوں مشک۔ سید آہدا میݙی دھی، بابے نال فیصلہ کر۔ ہݨ تھکا ہی نہیں، نیاز چھڑیندا، لمبا جو نوے سݨدے میݙی منت نہیں، توجہ کر۔ کیا مشک کیوں پویندی؟ وجہ غرض۔ آہدی بابا، میݙا بھرا تس توں مردا ہے۔ حسین آہدے میݙی دھی، تیݙا بھرا ہے، چلو بابے نال فیصلہ کر۔ بھرا ہر کہیں کوں پیارے ہوندن۔ زندگی ہووی جوان۔ اللہ مان۔ میݙو ݙکھائے لالا، بھرا، بھرا، بھرا ہر کہیں کوں پیارے ہوندن، نوکر ہاں۔ آہدی ہا بابا، سید آہدے سوچ کے ݙس، اصغر جیݙے یا عباس جیݙے؟ آہدی بابا بھرا پیارے ہوندن، بھاویں اصغر جیݙے ہوون، ٻولو، بھاویں عباس جیݙے ہوون۔ سید آہدے وت سوچ کے ٹور، تیݙا 6 مہینہ دا ہے، میݙا 32 سال دا ہے۔ زندگی ہووی سید آہدا، سید آہدے متاں آپݨی نہ بچی تے میݙی کمر ترٹ ونڄے۔ عباس دا سر کتھے؟ ٻولو۔ ہݨے ݙس ڳیاں۔ بڑی مہربانی۔ ہاں، قدم اچ، واہ، زندگی ہووی، دھیاں دے پردے ہونی چاچے۔ نوکر ہاں بابا۔ عباس سر نہیں چایا، رخ موڑس۔ ٻیا ودنی لفظ نہیں چا کے چھوڑی ویندا میں۔ سݨ، شیعہ سنی حضرات، عباس ڄاݨدا ہا اس ویلے، ہݨ ٹھیک ہے یار، فٹ ہے تیرا، مولا رنگ لاوی۔ اس ٹائم دی ڳل ہے، 10ویں دے ݙینہہ دی۔ عباس بھائی خاور ڄاݨدا ہا اس ٹائم اکبر توں بعد حسین کوں کوئی شے پیاری ہے تاں ایہا دھی سکینہ ہے۔ واہ واہ، توجہ کرنا یار، ہک لفظ وی پہاڑ توں گھٹ نہیں۔ عباس سوچے، ایندے کول وݙی سفارش کوئی نہیں۔ عباس ٻولے، سکینہ ٻول، ایہا تاں میݙی مجبوری ہے، تیݙے بابے دے سامݨے میں نہ ٻول سڳدا۔ معصومہ چپ، رعب امامت توں وجود کمبدے۔ عباس آ ٻولے، اکبر دا بابا۔ جی عباس۔ آہدے، مولا کتنا عرصہ ہو ڳئے میں تیݙی نوکری کرداں۔ حسین رنے، ایں ڳل تے حسین رنے تے توں ہی رو پو۔ حسین آہدے، میݙا جگر پھٹ ویسی آ، توں ہیں بھرا سݙویندا نوکر ہیں۔ آہدے، مولا میݙے سوال دا جواب ݙے۔ حسین آہدے، عباس، 4 سال تیݙی عمر ہئی، اماں ام البنین تیکوں سبق ݙتا، تݙاں توں بعد بھرا نہیں سݙیندا، نوکر سݙویندے۔ اے عباس دے نوکرو، پنو کش ہے، تھکو نہیں۔ اے ٹائم وت ہتھ نہیں آوݨا، سال بڑی وتھ ہے۔ آہدے، مولا 30 سالاں میں نوکر کݙاں کجھ منگے؟ جنہاں ہائے نہیں کیتی، 30 سال زندگی دا سیدزادہ حصہ ہے۔ ہیں؟ 60 سال جو عمر ہووے، پہلے 30 سال گزر ویندے نے، بزرگ ٻیٹھے نے، پچھ۔ زندگی ادھی ڳئی، عباس دی عمر 34 سال۔ ایویں؟ آہدے، مطلب میں 30 سال جو ہو ڳئے، توں امام حجت خدا ہیں، انصاف نال ݙس، 30 سالاں چ میں نوکر کݙاں کجھ منگا ہے؟ حسین آہدے، کݙاں کجھ نہیں منگا۔ آہدے، مولا اجازت ہے، اڄ نوکر کجھ منگے۔ کتھاں ونڄ روسے؟ حسین ٹھڈا ساہ بھر کے آہدے، ہݨ میکوں غریب سمجھئی۔ منگ کیا منگدا ہیں؟ آہدے، مولا کوئی زر دولت نہ منگدا، ایہو کجھ منگدا، یا دھی دے آکھے تے میدان ونڄݨ ݙے۔ تساں ہلے نہیں وے خدا دے بندے، یا میکوں اجازت ݙے، یا توں امام حجت خدا ہیں، دعا منگ۔ ہاں، واہ واہ۔ اے جنہاں دی توجہ لفظ پہلے آکھا ہے، اے جی عزاداری ٻیٹھے ہن۔ یا توں امام دعا منگ، نہیں ونڄݨ ݙیندا، میݙو ݙیکھیں، تیݙی دھی دے قدماں چ موت آ ونڄے۔ کتھاں ونڄ روسیں؟ حسین آہدے، عباس، تیں جئے بھرا دی موت منگ کے وت میں کیوں جیواں؟ تیں جئے بھرا دی موت منگ کے، ٻولو، میں کیوں جیواں؟ آہدے، مولا میکوں ٹور، میدان بھیج، میں پاݨی گھنݨ ویندا، اصغر مردے۔ توجہ کر، چلو میں اتھیں چھوڑیندا، اڳلے جملے ختم، میں ݙے کیتے۔ بندے اٹھݨ لڳ ڳئے، ختم۔ حسین آہدے، عباس، تیکوں میں، توں میݙو ݙیکھ لالا، تیکوں حسین پیا آہدے، عباس سݨ، تیکوں میں، ٻولیسیں تاں میں پڑھساں۔ او مولوی صاحب، حسین عباس کوں پیا آہدے، لالا خاور، تیکوں میدان، چاچا سئیں، میں نہیں ٹرنا۔ ہتھ ٻنھ کے آہدے، مولا میکوں کئیں ٹرنا ہے؟ حسین ٹھڈا ساہ بھر کے آہدے، تیکوں اوں ٹرنا ہے جیں تیکوں ٹرݨ سکھائے۔ میں تے تہاݙے واسطے محنت کرنی ہے، خدا دے بندے۔ تیکوں اوں ٹرنا ہے جیڑھی تیݙی ضامن۔ اے ہݨ ہائے کیتی وی، توں اوندا ضامن۔ او تیݙی ضامن کون ہے؟ ٻولو۔ تہاݙی محبت دا امتحان۔ کون؟ ٻول نا۔ واہ واہ، واہ واہ، ام المصائب، ملکہ شام۔ اتھاں جملے چھوڑینداں۔ جی آکھاں۔ چلو میں سوہݨا کر کے آکھاں۔ حسین آہدے، عباس، تیکوں ٹرنا ہے جیں تیکوں ٹرݨ سکھائے۔ جیں تیݙے سہارے تے مدینہ چھوڑے۔ بڑی مہربانی۔ ہݨ جملے چھوڑینداں، ختم۔ ملکہ شام آ ڳئی۔ اے تیݙی محبت دا امتحان گھنساں۔ عباس دا سر کتھے ہئی جݙاں سیݨ پہنچی؟ عباس رخ موڑے، سردار دی دھی۔ میں نہیں آکھا، عباس پیا آہدے۔ کیکوں؟ ملکہ شام کوں۔ توں ہکو رو نا، محبت نال میں پڑھنے۔ میں تاں اوں پیو دا پتر ہاں۔ جتنا نصیب ہوسن روسن۔ سردار دی دھی، ٻولو۔ ایہو کجھ سݨدے ذاکراں کوں۔ ذاکر جو 40 منٹ کوں پڑھدن قصیدے تے 50 منٹ فضائل تے 10 منٹ مصائب۔ محرم وچ بندہ 2، 2 گھنٹے سݨے، پتہ لڳے۔ اے نہیں مکدے ݙکھ۔ سردار دی دھی۔ بابا جی دعا کرے۔ تساں توقع دا پیاں۔ سردار دی دھی، میں نہیں آکھا، امام آکھے، اکبر دے بابے آکھے۔ ہݨ حوصلہ ݙیکھ، میکوں میدان تساں ٹورنے۔ صدقے او بھیݨ حسین دی۔ ہک لفظ تہاکوں یاد ہوسی، میں پچھلے محرم توں ہر مجلس وچ میں آہداں، لالا خاور، میݙے بابے دے تے سارے مضمون ہن، اے لفظ میکوں چاچا ٻہوں پیارا ہے، چٹی ݙاڑھی والا عزادار، میݙا بابا آہدا، اللہ ایویں کہیں نبی کوں جرات اور حوصلے والا بھرا نہیں ݙتا، جیویں حسین کوں حوصلے والی بھیݨ عطا کیتی۔ ہݨ حوصلہ، ڳالھ کیتی، دلیل ݙیواں نا، دلیل تاں ہوݨی چاہیدی، نہیں ایویں نہیں بندہ ݙڈھی ݙڈھی ڳالھ کرے۔ ہݨ حوصلہ ݙیکھ، جݙاں عباس آکھے نا، میکوں میدان نوکراں تساں ٹورنے، بھرا حسین توں تیݙی سئیں ݙٹھے، سچ حسین، عباس کوں میں ٹورنے، توجہ کریں، عباس کوں میں ٹورنے۔ حسین آہدے، ہا عالیہ بھیݨ، توں ایندی ضامن، اے تیݙا ضامن۔ بی بی آہدی، وت میں ٹورنے تاں میݙے بابے دی شبیر کوں مٹی تے کیوں سمائی؟ حسین آہدے، میں نہیں سمایا، آپ ودا سمدا ہے۔ بی بی آہدی، اٹھی عباس، اٹھی، جنگی وردی پا، ہݨ تھک نہیں چھڑیندا پیاں، ختم۔ گھوڑا اندر گھن آ، ہتھیار لا، گھوڑے تے سوار نہ تھی سڳسیں، میں گھوڑے تے سوار ہی کریساں۔ جݙاں میدان توں ٹرے ونڄے، جیڑھے ٹائم میدان توں ونڄے، ہک ڳالھ دا میکوں جواب ݙے، سارے جو ٹرے ویندے ہو، کل اکبر دی جاگیر وچوں میکوں کون ٹریسی؟ جیکوں لفظ چنڳے لڳن، او ہائے کرے۔ جی بابا، ادھا گھنٹہ میکوں ہو ڳیا ہوسی یا 35 منٹ کھڑا، اڄاں میں خیمے ہاں، اڄاں ہی اڳلا گھنٹہ لڳدے چھڑیندا، اڄاں خیمے کھڑا۔ بی بی آہدی ہے، جنگی وردی پا۔ جݙاں تیݙی سئیں آکھے نا، جنگی وردی تے ہتھیار۔ لفظ یاد ہے جݙاں میں تیاری تہاکوں سݨائی ہئی تے عباس کیا آکھا؟ ہر میدان اچ، او جݙاں بھرا ونڄݨ لڳے ہن، عباس پچھݨ، ہر میدان اچ ایویں ضمانت ݙیسیں؟ امام اشارہ کیتے، عالیہ بھیݨ ضمانت نہ چاویں۔ چاچا سئیں، جݙاں عباس ہتھیار سارے گھنے نا تے سارے ہتھیار لاوݨ لڳے۔ حسین آہدے، عالیہ بھیݨ، ہک ہتھیار ہی ݙیواں نا۔ حسین آکھے، سارے نہیں۔ عباس ٻولو، سارے، ٻول نا، سارے نہیں۔ ہک نیزہ، نیزہ چݨ یا تلوار چݨ۔ سئیں آہدی اے، پابند تاں نہ کر۔ تھوڑا جیہاں لڑݨ تاں ݙے، میں بابے علی کوں جنگ کریندا ݙٹھا نہیں۔ جݙاں میدان اچ عباس جنگ کریسی، میں ݙیکھساں، ݙیکھاں میݙا بابا کیݙا سوہݨا لڳدا ہا۔ ہائے، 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 ہائے۔ میں کوئی زندگی اچ بابے دیاں جنگاں ݙٹھیاں ہن۔ حسین آہدے، عالیہ بھیݨ، میں کوئی ہکو نیزہ ݙیواں، زندگی ہووی، ہک تلوار ݙیواں۔ تے میں امام بݨ کے، میݙو ݙیکھیں، میں امام بݨ کے ہکا ڳل کراں، اے دلوں ہکا ڳل آکھاں، ونڄ لڑ۔ ایندی تلوار اوں ویلے رکسی؟ ٻولو، جݙاں زمین تے حسین دا، یار ٻولو تاں سہی یار، ٻہوں تھکے ٻیٹھے ہو، تہاکوں ٻولݨ ہی نہیں آندا۔ جݙاں زمین تے میݙا دشمن کوئی نہ، چلو ہݨ نہیں ٻولا تاں اڳلا لفظ درداں آلے۔ حسین عباس دو ݙیکھ کے آہدے، عباس، جیڑھے جنگ کریندن، او بھیݨیں نال نہیں گھن آندے۔ او دھیاں، میں مقصد واسطے مدینہ چھوڑے، میں دین بچاوݨے، 1,24,000 نبی۔ اڳلا جملہ ٻہوں قیمتی چھوڑیندا پیاں، ہک لفظ پڑھداں۔ گھوڑا جݙاں اندر گھن آئے نا، کہ جو تہاݙے حصے دا، تیݙی عمر اے، تیݙی ݙاڑھی لاہندی پئی، 13 سال دا جوان ٻیٹھے، تہاݙے حصے دا لفظ پڑھداں، بے تحاشا روندے پئے ہو۔ اڳاں گھنٹہ چھوڑیندا پیاں، میݙو ݙیکھیں۔ اصلاً ٻہوں تھکا ٻیٹھے تاں ٻاہر اٹھی ونڄ۔ مکا مکا ٻیٹھے ہیں۔ عباس گھوڑا گھن آئے کتھاں؟ سنٹر خیمے۔ کہیں دا خیمے؟ ملکہ شام دا۔ تہاݙے واسطے پڑھدا، ہکے واسطے پڑھدا پیاں، خوشامد نہیں۔ درد اچ روندا ٻیٹھے۔ اے رووݨ نہ روندا نصیب ہے۔ منت نہ پیو کیتی نہ ݙاݙے۔ عباس کوں نہ روسن تاں کیکوں روسن؟ سنٹر عالیہ دا خیمے۔ عباس گھوڑا اندر گھن آئے۔ سڄے ݙٹھس، انتے ݙٹھس، کھٻے ݙٹھس، پچھاں میدان دو منہ کیتس تے منہ چوں نکلے، کین ڳیوں میݙا اکبر جوان۔ کین ڳیوں میݙا قاسم سہریاں والا۔ اڳے جݙاں میں گھوڑے تے سوار تھیواں، کنوں عون محمد آ ویندے ہن۔ نوکر ول پڑھا، گھن ڳئے اکبر جوان۔ ہݨ تھکو نہیں، چھڑیندا ختم کریندا۔ گھن ڳئے میݙا اکبر جوان، گھن ڳئے میݙا قاسم بنرا۔ اے لفظ تے دعا منگی، تساں منگی نا۔ جیڑھے ٹائم قاسم دے ناں ہکل ماریس نا، اے لفظ سݨے، جݙاں قاسم دے ناں ہکل ماریس، ہک کمبدا ہویا ہتھ، ضعیف ہتھ، واڳ اچ آئے۔ لالا خاور توجہ کریں، مولا ٻچڑا ݙیوی، ایویں ضعیف ہتھ، کمبدا ہویا ہتھ، عباس دے گھوڑے دی واڳ اچ آئے۔ بی بی آہدی ہے، چڑھ سڳدیں چڑھ آ، بھیݨ سوار کراویں۔ عباس آہدے، میں بھیݨاں کوں تاں نہیں سݙاں، میں تاں شاگرداں کوں کھڑا سݙیندا ہاں۔ بی بی آہدی ہے، سنڄاݨ، توں تھکا ٻیٹھا ہیں۔ بی بی آہدی ہے، سنڄاݨ، میں تیݙے شاگرد دی ماں ہاں۔ عباس آہدے، کیندی ماں ہیں؟ بی بی آہدی ہے، سنڄاݨ، میں قاسم دی ماں۔ علی دی دھی ناں دی مکاݨ قبول کر، نوکر ہاں۔ لکھ واری آکھاں، ختم۔ چڑھ سڳدیں چڑھ آ، قاسم دی ماں سوار کراویں۔ حسین دی قبر تے آ تے جیڑھا یقین نہ کرے، اے حسین دی قبر ہے۔ لالا خاور، گھنٹے دا مضمون انہاں واسطے چھوڑی وینداں۔ وت مجلس وچ 2 گھنٹے پڑھساں، میݙو ݙیکھیں۔ لفظ ترائے میں آکھاں تے مکاواں۔ اجازت دا ثواب جوانو، بزرگو، دھی بݨی۔ یار بھتریجیاں غیرت مند واسطے، دھیاں نہیں۔ لالا جی، بھتریجی سکیاں سیدزادہ، سکیاں بھتریجیاں۔ ٻولو سارے شیعہ ٻیٹھے جو سنی۔ چاچا سئیں بزرگ ہی گواہی ݙیندا ٻیٹھے، سر ٻیٹھا لیندے۔ ݙیکھو چا، بزرگ چٹی ݙاڑھی ہے، سر ہلیندا ٻیٹھے، حق کھڑا دیں۔ غیرت مند واسطے، غیور واسطے، غیرت مند واسطے سکیاں بھتریجیاں دھیاں۔ بغیرت کوں کیا پتہ دھی دی قدر دا۔ تے ہے جو نہیں وی کیتی، او بغیرت نے جنہاں علی دیاں دھیاں دیاں چادراں لٹیاں۔ اجازت دا ثواب دھی بݨی۔ توجہ، مر ویسیں، حوصلہ کر۔ اجازت دا ثواب دھی بݨی، اجازت بھیݨ ݙتی۔ ہݨ ݙیکھ، میں تیݙے واسطے گرمی کوں ݙیکھ کے تیݙا احساس کردا پیاں، سارا مضمون چھڑیندا پیاں۔ اجازت بھیݨ ݙتی، ملکہ شام چڑھایا قاسم دی ماں۔ مقصد عباس دا جنگ نہیں، مقصد ہئی پاݨی۔ وت سارا مضمون سݨیندا پیاں، سارا ختم۔ اے وت مجلس ہی پڑھساں۔ مشک بھل ناجائز قابضین دا قبضہ ہٹائس، اپݨا علم لیس، گھوڑے دی وفا اپݨا۔ ٻولو، اساں پجاری ہیں کوئی؟ میݙے بابے دی محنت دا لفظ ہے، گھوڑا ہے، گھوڑے کتنے وفا کیتی ہے۔ عباس آہدے، تسیں پاݨی پی، تسیں پاݨی پی۔ اے کندھی تہاݙے سامݨے دریا ہئی نا، او سیم تے آ کے رک ڳئے۔ آہدے، مولا، اپݨی زبان وچ آکھس، میݙی زین توں لاہیا، پہلے توں وضو ہی کر، پاݨی پی۔ حسین، جناب عباس فرمیندے، اگر میݙی مجبوری نہ ہووے ہا، تاں میں ایں فرات والے پاݨی کوں ہتھ نہ لاواں ہا۔ آہدے، فضل دا بابا کیوں نہیں ہتھ لیندا، کیوں نہیں پیندا؟ ایں لفظ تے دعا منگ۔ عباس آہدے، ایں واسطے نہ پیندا، سکینہ تسی ٻیٹھی ہے۔ ماتم کر تو سید یار۔ سکینہ ٻولو۔ اساں پجاری نہیں حیواناں دے، انہاں حیواناں وفا ہی بڑی کیتی ہے۔ کیتی ہے تاں کیݙی چنڳی قوم ہے شیعہ۔ صحیح، لالا جی، گھوڑاں وفا کیتی ہے، شیعہ اوندے سنب چمدن۔ ہیں سوہݨا، ایویں نہیں، خوبصورت شبیہ بݨیندو سیدزادہ۔ تے آپ اندازہ کر، اگر اے مسلمان انہاں نال وفا کرے نا، انہاں مسلماناں دیاں مزاراں نہ بݨے نا۔ گھوڑے دے اساں احترام وچ اساں رک ویندے ہیں، ٻچڑے قربان کر ݙیندے ہیں، زندگیاں قربان۔ کوئی میلی اکھ ݙیکھے شبیہ توں مر نہیں ویندے۔ کتنے عزاداراں دے ٹکڑے تھئے یعنی جلوس اچ، ٻولو میݙے نال۔ کتنے جوان ماتمیاں قربانیاں ݙتیاں، پردہ دار شہید تھئے، 12 صفر دے بکھر تہاکوں یاد ہوسی، 2002 چ چاچا۔ تے انہاں واسطے سب کجھ زندگیاں قربان کریندے ہو۔ گھوڑے وفا ہی بڑی کیتی ہے۔ عباس آہدے، کیا میݙے وزن توں نہیں؟ میݙا وزن نہیں؟ آہدے، نہیں مولا، جݙاں توں میݙی زین اچ آندیں، ایویں لڳدا ہے جیویں رحل اچ قرآن آ ڳئے۔ کوئی تاں ٻیٹھا ہوسی گھر تک دعا کریسی۔ تیݙے وزن توں نہیں۔ تے عباس آہدے، وت پاݨی کیوں نہیں پیندا؟ ہݨ حیوان دی وفا پڑھدا، اڳے رُناں یا نہ رُناں، حیوان دی وفا تے ہے کریں۔ عباس آہدے، کیوں نہیں پیندا؟ فوجاں تاں میں نسا چھوڑیاں، کھلا میدان، پاݨی رڄ کے پی، دریا چلدا پئے۔ آہدے مولا توں نہیں پیندا، حسین تسے، سکینہ تسی ہے، اصغر تسے۔ گھوڑا اپݨی زبان وچ آہدے مولا میں کیویں پیواں، حسین تے اکبر دا گھوڑا تسے۔ میں کیویں پیواں، مرتجز اڄاں تسے۔ سݨدے ٻیٹھے ہو؟ ہتھ کھڑا چا کر، 12ویں کول ہتھ پہنچ ونڄی۔ توں سمجھ آندی پئی ہے چٹے کپڑاں آلا عزادار؟ گھوڑے دی وفا سݨی وی؟ آہدے مولا میں نہیں پیندا، کھڑے دریا چ اے جو پاݨی پیے میں پیندا نہ کھڑا، کوئی پابندی ہے؟ ہݨ اڳلا جملہ ہے وفا دا۔ اے میݙے ݙاݙے دا علامہ حسین بخش جاڑا، کہ جو میݙے بابے انہاں کوں درس وچ حافظ محمد علی رل کے انہاں کافی زندگی انہاں دے درسی شاگرد ہیں۔ میݙا بابا تے حافظ محمد علی خان بلوچ، ساراں دے درجات بلند ہوون۔ ہݨ توجہ کریں، میݙا بابا پڑھدا، میݙے استاد اپݨی کتاب وچ لکھا ہے، اوہو گھوڑا جیڑھا اڳاں لالا اسلم قدم نہیں رکھدا۔ جیڑھا سیم تے سنبھ نہیں رکھدا۔ بابا پڑھدا، اوہو گھوڑا سینٹر پاݨی چا کے اتنا اتنا جنی کے چارے سنبھ مارس۔ اڳے سݨا وی تاں دعا ہی نہ کرے۔ چارے اڳلے پیر، پچھلے پیر۔ عباس آہدے اوہو حیوان ہے، شرارت کیتی ہئی۔ میݙے کپڑے، میݙی عبا، میݙا عمامہ پس ڳئے۔ آہدے مولا ہاں حیوان، میݙی اپݨی سوچ ہے۔ مولا میں پچھاں ݙیکھ آیاں، اے جیڑھیاں فوجاں ہن نا، اے مشک تیکوں خیمے نہیں نیوݨ ݙیندے۔ توجہ کریں، بے اولاد، بے اولاد پھر کھنائے۔ آہدے مولا میݙی حیوانی سوچ ہے، اکبر دا بابا مشک اگر لڑھ ونڄے، اے تیݙا عمامہ جو گھن ویسی، پسا ہویا، سکینہ اتنا نپیڑ کے پاݨی تاں کڈھ گھنسی۔ ہائے، ہائے، ہائے۔ سمجھ ہی نہیں ہے کہ نہ بدل۔ اوئے آواز گھٹ ݙتی، آواز کھول۔ ایہو تیݙا عمامہ، تیݙی عبا حسین، پسی ہوئی سنی ایویں ہوندی ہے نا۔ اے گھن ویسی سکینہ۔ ونڄ تجربہ کریں، اے کپڑے کوں سنا چا کریں، پاݨی نکلدا یا نہیں نکلدا؟ نہ نکلی تاں نہ روویں۔ پاݨی آوے تے سکینہ کیا آکھا، اتنا کیتی آ میݙیاں ترائے انگلیں پس پوون، میں ہونٹاں تے لیساں اصغر دے، متاں اصغر اکھ کھلیندا ہووے۔ چار دفعہ جوانو، چار دفعہ سیدزادہ عباس بالکل خیمے دے نزدیک ایویں پہنچے، ایندی مثال ݙیواں، جیویں سامݨے دیوار نہیں، میݙو ݙیکھ یار، جیویں دیوار، عباس ایویں پہنچدا ہا، وت فوجی حملہ کردے ہن، مجبوراً پچھاں ہٹݨا پوندا ہا۔ پنجویں دفعہ جیلے بالکل قریب پہنچے، انہاں جݙاں ہی ہاشمیاں کوں لہائے دھوکے نال، تہاکوں پتہ تاریخ دانو، دھوکے نال، چالاکی نال، ہک شامی آکھیا، عباس، تیکوں جنگ یاد ہے، علی دیاں دھیاں دے خیمہ کوں اڳ لڳ ڳئی ہے۔ جیڑھا پردے تے نہیں روندا، نہ شیعہ نہ سنی۔ سیدزادہ خرم بھائی، جنگ بھل ڳئی تیݙے ݙاݙے عباس کوں، جنگ ٻولو بھل ڳئی۔ پچھاں مڑ کے ݙٹھس، ہک کمینے چھپ کے وار کیتے۔ کوئی کربلا دا زوار ٻیٹھے تاں ہتھ اتھاں کرے۔ بڑی عزت ہے جیڑھا زوار ہے، بڑی مہربانی، ڈھیر سارے ٻیٹھے ہو۔ جیڑھے نہیں وے ڳئے، اڄ 8 محرم ہے، میں سید دعا پیا کردا، عباس دے بازواں دا صدقہ، مولا تیکوں شام تے کربلا دی زواری نصیب کرے۔ آمین آکھے، توجہ کریں۔ عباس، میں کیوں پچھا ہے، میݙی گواہی ݙیسن۔ اے سڄا بازو اتھوں، اے علم ایں سڄے ہتھ اچ۔ چلو اے جملے پڑھی ونڄاں۔ اے اتھوں بازو شہید ہوئے، بازو زمین تے پہنچے، توں چپ ٻیٹھے، عباس دے منہ چوں نکلے سکینہ دی ویل۔ وت کھٻا بازو قلم تھئے، اصغر دی ویل۔ تساں ݙیکھ آئے ہو نا کربلا، جتھاں بازو چھڑے لالا، اتھے چھوٹی جئی ذری پاک، میں 2012 چ ڳیا۔ ہݨ تاں کافی عرصہ تھی ڳیا چاچا سئیں۔ او ذری ݙیکھ آئے ہو نا، جتھاں عباس دا بازو چھڑے، اتھے ہی علیحدہ مزار اچ روضہ ہے۔ تھوڑا جیہا اڳاں ٹرو، وت جتھاں کھٻا بازو قلم تھئے، اتھے ہی ذری پاک بݨی ہوئی ہے۔ جیلے کھٻا بازو قلم تھئے، فرمیندن اصغر دی ویل۔ ایندی اے پنجا کیوں لیندے ہو؟ میں تہاݙے تے سوال ہے، ایݙے وݙے پراݨے ہیں؟ نہیں، کیوں، ایندی وجہ کیا ہے؟ اے جو 20 20 لکھ ذاکراں کوں سݨدا کھڑے، اگر انہاں تے کوئی روایت سݨائی ہووے، کروڑ روپیہ ݙیساں۔ تہاݙے تے جو کوئی سنی بھرا سوال کرے، میں جواب ݙیندا، اے کیوں لیندے؟ ایندی کیا وجہ ہے؟ چلو ݙسو چا تساں۔ پاک دی دعا سی کہ تیرا ہتھ جیڑھا نیچے گر ڳیا ہے، بلند تا قیامت تک رہے۔ زندہ باد۔ سئیݨ دی دعا ہئی، ݙکھے پاسے آلی سئیݨ دی، تیݙا ہتھ بلند، اے وی ٹھیک ہے۔ ہݨ اڳلا جواب وی سݨ، عباس دی طاقت وی سݨ۔ اے علم کیندے؟ کربلا عباس دا بݨیا۔ سݨ محنت، علم اسلام دا ہے۔ توجہ کر، علم کیندا ہے؟ نہیں، سارے ٻولے نہیں۔ علم آدم کول پہلا نبی کون ہے؟ کیندی اولاد ہے؟ ہݨ سݨ وت، ٻے لالہ دی محنت۔ یار، کو کجھ نہ کو، ٻچڑے ہٹ بابو۔ اے علم کوں، اے تاں لوک اعتراض تے کھپدے سڑدن جو عباس تے وفا کیتی۔ سݨے، اے نبیاں کول بھائی جان سیدزادہ منتقل تھیندا ہے، آدم کول پہنچے خاتم تک، ساݙا آخری نبی ہے نا۔ ہائے ہائے۔ کیندی رعیت ہے یار، کیندے امتی ہو؟ ٻولو، شیعہ ٻیٹھو جو سنی۔ میں نہ تھوڑا کہ میں پچھلے چ کو نہیں پڑھا، توجہ کر۔ علم سارے ذہن، علم کیندے؟ سارے ٻولو۔ اسلام دے۔ عباس کیویں محنت نال حاصل کیتا ہے؟ میݙو ݙیکھ۔ نبیاں دے سردار حسن حسین دے پاک نانے خیبر دے میدان وچ علی کوں ݙتا ہے۔ چاچا صفدر، دعا کریں۔ تے تھکدے پئے نہیں۔ میں ضروری ہے یہ پڑھنا، انہاں دے نصیب وچ تے روسن۔ علم ذہن وچ رکھݨا بھئی کیندا ہے۔ چاچا سئیں، علم اسلام دا ہے۔ نبیاں کول منتقل تھیندا پہنچ، ٹردا ٹردا آخری نبی حسن حسین دے پاک نانے امامت دے ہتھ تے رکھا، سپرد کیتا۔ کیندے ہتھیں آیا؟ یار، مولا علی دے ہتھیں۔ ہیں، تو مولا علی دا ناں نہیں آندا؟ یعنی کہ نبوت توں ہٹ کے کن تے منتقل تھی ڳئے؟ انہاں ڳلاں ضرورت ہے، پتہ ہی ہووے۔ چاچا، ایویں نہیں؟ ہاں، مولا علی کول پہنچا۔ مولا علی 40 ہجری جݙاں شہادت ہوئی، کوفے دے شہر اچ حسن کوں ݙتا۔ دعا تاں کریسی لالا، پورا مجمع غیرت مند، انصاف والے لوگ ٻیٹھن۔ 50 ہجری، 28 صفر، امام حسن دی شہادت ہے۔ امام حسن، ٻولو، حسین کوں ݙتا، حسین کول پہنچا۔ علم اسلام دا، ایہو ذہن اچ رکھ۔ کربلا دے میدان جیڑھا میں مصائب کھڑا پڑھداں، ݙاہویں دے ݙینہہ ٹردے ویلے سڄے ہتھ اچ حسین عباس کوں ݙتا۔ فرمایا، میݙا چن ویر، میݙے بابے دی شبیہ عباس، یاد رکھیں، علم اسلام دے نبیاں کول ٹردا ٹردا بابے علی کول، نانے کول پہنچے۔ ہݨ تیکوں پیا ݙینداں، ایجھی وفا کر، قیامت تک دنیا یاد رکھے۔ ایہو سڄا بازو جھݨے زمین تے پہنچے، توجہ کریں۔ اے علم ایں سڄی مٹھ اچ، سمجھا کے پڑھو نا، سڄی شامی کتنی ہن؟ 40 شامی تلواراں چا کے عباس دا بازو زمین تے اتھاں کٹا پئے، اتھاں زمین تے 40 شامی کٹے بازو نال جنگ کردے رہن۔ کیوں؟ علم کھسوں، اپݨا قبضہ ڄماؤں۔ توجہ کر، عباس دا پنجہ، اے مٹھ نہیں کھلی۔ عباس دی مٹھ اوں ویلے کھلی جݙاں حسین آکھے، میݙو ݙیکھ، میں حسین ہاں۔ اے عباس دی فتح دا نشان ہے۔ او سید بادشاہ سݨدا ٻیٹھے۔ علم اسلام دا اے، عباس اتنی سوہݨی وفا کیتی۔ اے پنجہ لیندے کوں پچھے، سوال کرے، خرم بھائی ݙسا کرو، اے عباس دی فتح دا نشان ہے۔ ہݨ توجہ کر، جݙاں 12واں امام آسی، توں میں زیارت کریسوں، اللہ کرم کریسی، توجہ کر، تے 12ویں امام کول ہی ایہو علم ہوسی۔ علم کیندے؟ اسلام دا۔ مگر حسین اپݨا عباس اتنی وفا کیتی علم نال، چاچا سئیں، 12ویں کول پچھدے نا بھئی اے علم کیندا ہے؟ 12واں ہی آکھسی میݙے ݙاݙے عباس دا ہے۔ کٹے بازو نال جنگ کریندے رہن، اتنے تک 40 شامی بازو کوں قیمہ کر چھوڑا، قیمہ۔ کٹے بازو نال جنگ کریندے رہن۔ بابا جی سیدزادہ، عباس دا پنجہ نہیں کھلا۔ اوں ویلے عباس پنجہ کھولے، جݙاں سراندوں آ ٻیٹھے، فرمیندن، عباس، ہݨ علم میکوں ݙے۔ مقصد کیا ہئی پاݨی؟ ٻولو۔ عباس دا مقصد، تھکے ٻیٹھے ہو نا، عباس دا مقصد کیا ہے؟ میں بچاں، ختم کرنا، میں بچاں۔ بڑی مہربانی۔ میں بچاں یا میں نہ بچاں، اے مشک، بڑی مہربانی، اے خیمے پہنچ ونڄے۔ وت ݙکھا لفظ آ ڳئے، مشک ہوندی ہے سینے نال۔ ٻیٹھے ہو، اتھے پتہ نہیں مشک ہی ودے ہوسن۔ اے پاݨی دی جھاں، جوان نیندرے ٻیٹھے ہو۔ اے پاݨی تے عباس۔ پیاری ہووے نا جی، جدوں سب توں پیاری ہووے، او سینے نال ہی۔ ہائے ہائے۔ واہ، واہ، واہ۔ تیݙے سوال دا جواب۔ زندگی وچ چٹی ݙاڑھی وی یاد ہے، جیڑھی شے پیاری ہووے، بندہ لیندے سینے نال ہے۔ تساں ہلے نہیں وے۔ ہݨ میݙو ݙیکھ لفظ تے دعا سارے منگنے، شیعہ سنی حضرات۔ سینے نال مشک، بازو کٹے ڳئے۔ ہرمل کمینے مشک تیر مارے۔ توں چپ ٻیٹھا ہیں، عباس ݙیہدا رہے، پاݨی زمین تے وٹیندا رہیا ہے۔ عباس دی 30 سالاں دی محنت، کربلا دے ٹٻیے نوکراں، نوفل ملعون کمینے گرز دا وار کیتا ہے۔ جوانو، میݙو ݙکھائے، میݙو ݙیکھ لالا، میݙو ݙیکھ۔ گرز لڳے عباس دے سر اچ، میݙو ݙکھا جا۔ عباس دے سر اچ لڳے، توں تاں تھکا ٻیٹھیں نا، ݙاڈھی گرمی ہے، انہاں کول پچھ، علی دیاں دھیاں کول پچھ، جݙاں عباس لتھا ہے، علی دیاں دھیاں دی کیویں گزری ہے؟ اتھاں اے گرمی نہیں جیڑھی اے گرمی، او امتحان والا ݙینہہ ہئی، نیزے برابر، نیزے برابر سورج ہئی۔ اے جیڑھے مطالعہ کردن، میݙی گواہی ݙیسن، اے گرمی ہئی۔ یا توں میں گرمی برداشت او کربلا آلی کر سڳدے ہیں؟ ٻولو، امتحان ہئی نا۔ ہو میں صدقے تھیواں۔ لالا جی، میں لفظ پڑھاں سید یا چھوڑ ݙیواں؟ ایں لفظ توں بعد ہکو ویݨ۔ ہک شامی کمینے، میں تے رڄ کے ساہ کڈھ گھنے تے میں ویݨ کراں، وت کرنی 2، 3 منٹ دی ویݨ ہے بس۔ ہک شامی کمینے، لالا میݙو ݙیکھ، ہک شامی کمینے علی دا پتر سمجھ کے، فاتح خیبر دا پتر سمجھ کے ہک پھلاں دا ہار، ٻہوں تھکی تھکی ہائے کیتی وی، ٻہوں تھکی ہائے ہائے۔ چاچا صفدر ہی مکا ٻیٹھا ہے۔ او ہکو آ جیڑھا 40 سال رت روندا ہا۔ میں ݙیہدا پیاں ساراں دے میں چہرے پڑھدا کھڑا، تے میں تاں کوئی گرمی تہاݙے سامݨے کھڑا، میں پڑھدا، محنت کھڑا کردا، میݙے تے کوئی اے سی نہیں لڳا کھڑا۔ توجہ کر، توجہ کر۔ ہک کمینے شامی علی دا پتر سمجھ کے سیدزادہ، ہک پھلاں دا ہار۔ لالا میݙو ݙیکھیں، ہک پھلاں دا ہار، زندگی ہووی۔ عباس دے ڳل اچ پاتے، جواناں بزرگاں، اوں پھلاں آلے ہار اچوں ہک پھل عباس دی سڄی اکھ اچ لڳائے۔ ناراض تھیندے تاں بے شک تھی ونڄ، رزق ٻارہویں ݙیوݨے۔ جئیں ہوݨی ہائے نہیں کیتی، او اپݨے آپ کوں شیعہ ہی نہ سݙواوے۔ عباس دی سڄی اکھ اچ تیر لڳائے۔ زندگی ہووی، ایں اکھ آلا خون تے ریت کھٻی اکھ اچ۔ لالا عباس کوں ݙسدا کجھ نہیں۔ نوفل ملعون کمینے گرز دا وار کیتے۔ عباس دے سر اچ لڳے۔ لاہندی جا تے آہدے، اکبر دا بابا، نوکر دا چھیکڑی سلام۔ سید آہدے، میں توں دور نہ ونڄ۔ ماتا، او نی میں ٹر سڳدا، جھک کمر غریب دی ڳئی اے۔ سید آہدے، میں جیندا نہ۔ نکے ٻالاں کوں پٹیندا ݙیکھ۔ تیکوں عباس دا واسطہ، اوں ٻال کوں ݙیکھ چا، ݙیکھ چا۔ اوں ٻال کوں، اوں ٻال کوں ݙیکھ، 3 سال دا ٻچہ ہے۔ ݙوہیں ہتھ حسین کمر تے رکھی ودا ہے۔ حسین آہدے، میں توں دور نہ ونڄ۔ ماتم کرنا یار۔ او نی میں ٹر سڳدا، جھک کمر غریب۔ ماتم کر۔ سید آہدے، میں جیندا نہ۔ عباس توں بعد جیوݨ جوڳا رہ ڳیا، ماتم جو نہ کریندا۔ میں جیندا نہ۔ جی بابا۔ ول پڑھاں۔ ایں چنڈ آلے میݙو ݙکھائے، میݙو ݙکھائے۔ میں جیندا نہ۔ جی بابا، چٹی ݙاڑھی آلا مومن، او سر تے ماتم کرݨ آلا۔ سید آہدے، میں جیندا نہیں، میݙا چن غازی۔ آکھو چا، آکھو سارے، میݙی لاش سݙیندی۔ تیکوں سمجھ نہیں حسین کیا آکھے۔ تیݙے واسطے وت آہداں، اس توں وݙا مصائب ہی نہیں۔ حسین آہدے میں جیندا نہ، میݙا چن غازی، پڑھاں، میݙی لاش سݙیندی۔ میں جیندا، عمران میݙو ݙیکھیں، میں جیندا نہیں۔ ختم، چھڑینداں۔ اوکھا پہنچے۔ ݙو لاشاں تے جوانو ماتمیو۔ 10ویں دے ݙینہہ اکبر میں پڑھݨے، تیکوں سݨویساں۔ 10ویں دے ݙینہہ 9 وڄے علی اکبر پڑھݨا ہے۔ ݙو لاشاں تے کوئی لاش لالا اسلم، حسین چاچا صفدر سوکھی نہیں چائی، کہیں کوں انج چائس، اصغر کوں، بھیݨ دی جوڑی اکبر کوں۔ ݙو لاشاں تے اوکھا پہنچائے۔ کیڑیاں کیڑیاں لاشاں؟ جیندا اللہ معاون۔ تے عباس دی لاش تے، اکبر دی لاش تے پہنچائے بازواں دے سہارے۔ تے جنہاں ہائے نہیں کیتی، جیندے اللہ معاوݨا ہے، ایندی لاش تے لالا اخلاق بازواں دے سہارے تے نہیں لالا، آناں تائیں رستے تے 130 دفعہ رات جھݨ پیا ہے۔ ہائے عباس کر کے جھݨ پوندا ہے۔ یا علی کر کے اٹھی کھڑدا ہے جوانا، نجف دا منہ کر کے آہدے بابا، نوکراں مر ویسے، آہدے بابا علی، او تیریاں شکلاں تھک ٻیٹھے۔ آہدے بابا جی، او بابا، میکوں غازی کلھا چھوڑی ویندے۔ جی بابا۔ آہدے غازی میکوں ݙسا۔ میں بھیݨیں کوں کن گھن ونڄاں، چھڑیندا وینداں۔ اوکھا پہنچے۔ عباس دا سر، کجھ نہ یار، خیر نہ کر، میں چھوڑ کے لڳا ویساں۔ عباس دا سر۔ جی۔ تیݙے سوال دا جواب، جݙاں جھݨدا ہے تے رو رو کے آہدے میکوں ݙسا، میں زینب کوں کن گھن ونڄاں۔ آہدے میکوں ݙسا، میں سکینہ کوں کن گھن ونڄاں۔ کرلا کے رو، کرلا کے رو، ایندے بعد علی دیاں دھیاں ستیاں ہن۔ زندگی ہووی جوان، زندگی ہووے۔ پیو ماں کوں نصیب ہووو۔ اوکھا پہنچے۔ عباس دا سر جھولی چ پاتی ٻیٹھے۔ ہولے ہولے آہدا ٻیٹھے، عباس، پہلے لفظ یاد ہی نا۔ 30 سال ہو ڳئے، نوکر سݙویندے۔ سید آہدے تیݙا چھیکڑی ویلا ہے۔ اڄ میکوں روکے نہیں، اڄ میکوں پڑھݨ ݙیوے، اینڈ تے میکوں کجھ نہ آکھائے۔ اڄ پڑھݨ ݙیوے، ہو سڳدا میݙی آخری مجلس ہووے۔ ہاں، میکوں کجھ نہ آکھائے، ہک وین میں آخری کرݨا ہے۔ سید آہدے عباس، جی سردار۔ سید آہدے عباس، آکھیں چاچے جعفر طیار وانگوں پر لا کے ملائکہ نال پرواز کراواں۔ سید آہدے آکھیں سدھا جنت بھیڄاں۔ جیڑھے عباس دے نوکر ٻیٹھے ہو، گھر تک روݨے، میݙو ݙیکھ۔ عباس جوانو، سیدہ دا سینہ پیارا نہ کریں۔ اسلم تھکا ٻیٹھا ہے۔ عباس کیڑھا جواب ݙتے؟ آہدے اکبر دا بابا، نوکر دے ایہ پر منظور کریں، جیڑھے اصغر تے سکینہ توں قربان کیتی پیاں۔ تیݙی توجہ کوئی نہیں مجلس والے پاسے۔ سید آہدے عباس، میں ݙاڈھا غریب ہاں، غربت دے ٹائم، چاچا میݙو ݙیکھیں، سید آہدے عباس، غربت دے ٹائم، ٻولو، مزدوری واجب ہوندی ہے۔ اس ٹائم اللہ دی کائنات وچ حسین آہدے میݙے توں وݙا غریب کوئی نہیں۔ کیݙی سوہݨی ہائے کیتی وی۔ اے سارے کرے نا، دیوار ہل ونڄے نا۔ سید آہدے عباس، میں مزدوری کرینداں۔ ہݨ عباس دا جواب، آہدے اکبر دا بابا، توڑے بازو کوئی نہیں، اڄاں میں جیندا پیاں۔ میں نوکر دے جیندے کیڑھی مزدوری کریندا ہیں؟ حسین آہدے عباس، تیݙیاں اکھاں صاف کرینداں، تیر کڈھینداں، اے میݙی مزدوری، وت جیڑھی اجرت منگاں میکوں ݙیویں۔ سید آہدے عباس، میݙی زیارت کر۔ سید آہدے میݙو ݙیکھ، غریب کیویں ہوندن۔ سید آہدے عباس، ٻچڑا موئے کیویں ہوندن۔ چاچا حسین دی جھولی ہے، عباس دا سر جھولی چ پاتی ٻیٹھا ہے، اکھاں صاف ٻیٹھا کریندا ہے۔ ہولے ہولے آہدے عباس، تیݙا چھیکڑی ویلا ہے، کوئی دل دی حسرت ہووی میݙے کول منوا۔ جوانا، جݙاں خیمے چوں لالا ٹرے تیکوں لفظ یاد ہوسن۔ آہدے مولا میݙی منیندے، میݙی لاش خیمے نہ گھن ونڄے۔ سید آہدے عباس، میݙے کمینے دشمن، کوئی آکھسی چا نہ سڳدا، کوئی آکھسی مترائی ماں دا پتر اے۔ سید آہدے ویندا کیوں نہیں؟ آہدے مولا ویندا ایں واسطے نہ، متاں تیݙی دھی آکھے چاچا، آپ تاں ول آئے، میکوں ݙسا پاݨی گھن کر آئے۔ ماتم کرو چا، ماتم کرو چا عباس دا۔ ہائے عباس، ہائے عباس، شیر عباس۔ لکھ واری آکھاں، حسین آہدے عباس، اوکھی ڳالھ ہے، میں منینداں۔ سید آہدے میں منینداں، ہݨ میں مزدوری کیتی ہے، ہݨ ساہ کڈھ کے تے میݙو ݙیکھیں۔ سید آہدے عباس، تھوڑا ساؤنڈ والا آواز ݙے یار۔ سید آہدے عباس، ہݨ میکوں میݙی اجرت ݙے، ٻچے میݙو ݙکھائے۔ سید آہدے میں مزدوری کیتی ہے، اجرت ݙے۔ آہدے مولا، میں کیا ݙیوݨ جوڳا؟ ہائے ہائے، اے تاں لفظ ہوندے رووݨ واسطے۔ آہدے بازو کوئی نہیں، سر زخمی۔ حسین آہدے عباس، امام عادل ہوندے، امام ظالم نہیں ہوندا۔ سݨ، حسین آہدے عباس، میں اوہو کجھ منگساں جیڑھا کجھ توں ݙے سڳسیں۔ لالا سفیر زندگی ہووی۔ آہدے اکبر دا بابا منگ کیا منگدا ہیں؟ سید آہدے تیݙا چھیکڑی ویلا ہے، میکوں بھرا سݙ چا۔ آہدے ابا، ماتم کرو یار، ماتم کرو۔ جی نوکر عمران بھائی۔ سید آہدے عباس، 30 سال ہو ڳئے، میں سکدا وداں، میکوں بھرا سݙ چا۔ کرو میں۔ آہدے اکبر دا بابا، ایہا ڳالھ مناوݨی ہاوی، ٹردے لے مدینے ݙسا ہووی ہا، میݙی ماں مدینے رہ ڳئی ہے۔ سید آہدے عباس، من ونڄے، آکھے تاں ماں اتھائیں سݙ ݙیواں، آکھے تاں ماں دا کوئی ضامن ݙیواں۔ عباس آہدے کون ہے ضمانت ݙیوݨ آلی؟ کربلا دے ٹٻے نالوں آئے عباس۔ بی بی آہدی من ونڄے، او میں رتوکی آئی ٻیٹھی ہاں، او سکدا ودا ہے، ایکوں خالی نہ ولاویں۔ میں خالی دربار اچ ولی ہوئی دی منت آئی۔ او جوانو، عباس دا ویݨ آہدا ہائے او میݙا حسین ویر۔ حسین آہدا انج نہ آکھ، توں آکھ میݙا ٻچڑا مویا ویر حسین۔ او جوانو، 10 دفعہ بھرا سݙائے، حسین منہ تے ہتھ ݙتا ہے۔ عباس، چپ کر، میں راضی ہاں، آسمان زمین تے آ ویسی آ۔ آہدے اکبر دا بابا، ہݨ میکوں رڄݨ ݙے۔ حسین آہدے عباس، میݙی مجبوری بݨ ڳئی ہے۔ ہݨ جنہاں ڳلیاں چ رووݨا ہے، جنہاں گھراں تے رووݨا ہے، میݙو ݙکھائے۔ آہدے مولا کیڑھی مجبوری ہے جوانا؟ حسین آہدے عباس، تیݙا سر چینداں، ذرا خیمہ دو ݙیکھ۔ او جوانو، حسین سر چا چایا، عباس ݙٹھے زینب وال کھولی کھڑی ہے۔ بی بی آہدی ہے، میکوں بھیݨ سݙ چا، تیݙے بعد بازاریں ونڄݨا ہے۔ میکوں بھیݨ سݙ چا، تیݙے بعد درباریں ونڄݨا ہے۔ اٹھݨ ݙے بس، ماتم کرݨ ݙے بس۔ حطام اٹھی کے استقبال کرو۔ عباس دا ویݨ آہدے، ہائے او میݙی زینب بھیݨ۔ بی بی آہدے، انج نہ آکھ، توں آکھ، توں آکھ، میݙی شام دی قیدݨ بھیݨ۔ جݙاں حسین خیمے آئے، سپیکر آلا ٹھیک کر۔ ٻاہر نہ ونڄائے، 2 منٹ کھڑ ونڄائے، توڑے سخت گرمی ہے۔ اے چھوٹیاں بچیاں، اے خالی پیالے چا گھن آئین۔ جݙاں حسین خیمے آئے، جݙاں حسین خیمے آئے، چھوٹے چھوٹے ٻالاں دے خالی ہتھ ہن۔ حسین آہدے، عالیہ بھیݨ، میݙی سکینہ کن ڳئی اے؟ رباب دا ویݨ آہدے، میݙے خیمے آ، سکینہ دی کیڑھی حالت ہے؟ ماتم کر کے آہدی ہے، ناراض نہ تھیویں۔ ماتم کرنا، ماتم۔ ناراض نہ تھیویں۔ اے ہتھ، ہتھ۔ چھوٹے چھوٹے ٻال خالی پیالے چا کے سکینہ کوں آہدن، سکینہ، او چاچا پاݨی گھن آویو، ساکوں پلویسیں۔ بی بی آہدی ہے، دعا کرو، شالا میݙا چاچا ول آوے۔ او اصغر کوں بعد وچ پلویساں، پہلے تہاکوں ݙیساں۔ سکینہ آہدی ہے، ناراض نہ تھیویں، ناراض نہ تھیویں۔ او منگ ٻیٹھے ہیں پاݨی۔ ہک ویݨ، ملکہ شام دا ویݨ، ہݨ تھکڑا نہیں، سارے ماتم کر، ہتھ پیارے نہ کریں۔ آہدی، اماں فضہ، بیبیاں کوں خیمے جمع کر۔ بیبیاں خیمے چ آئین۔ لالا میݙو ݙیکھ، ماں آلی چادر لہائی تیݙی سائݨ، پردہ داراں دو ݙیکھ کے آہدی، میں کوئی نہ ضامن، میں کوئی نہ ضامن۔ ماتم! میں کوئی نہ ضامن، تہاݙے برے کیاں دی، ہݨ ہر کوئی خود۔ پڑھا، پڑھا۔ بی بی آہدی ہے، میݙا لہہ ڳیا ہے برقع، میݙا لہہ ڳیا ہے برقع۔ آخری ویݨ، ہݨ گھر نہ ونڄائے، ماتم کریندے رہوائے۔ ہٹ پچھوں۔ جݙاں شام غریباں دی رات، مولا آئے، فرمیندن، عالیہ، عباس جو وݙے ماݨ آنی، عباس بعد کیویں گزری آئی؟ ماتم کر کے آہدی ہے، بابا کیا ݙساں، او عباس دا قاتل، او عباس دا قاتل، او عباس دا قاتل، میݙے خیمیاں وچ ٻہوں دیر کھڑوتا۔